او زامان کی، شاه اسماعیل قری‌نین منزلینده ایدی، عرب گلدی اورا. شاه اسماعیل باخدی، بو گلین لباسیندا، اؤزو ده بئله آلات زینت زنانه کاملدیر. ایسته‌ییر گلین گئتسین ده. بیر شئی قالماییب. بونو بو جور گؤرنده بو اؤز نظرینده دئدی. دئدی کی، بابا، بو ائله گلین چیخیرمیش. منتها من گلمیشم، بو لباسدا گلیب بورا. من گلمه‌سیدیم، بو دئمیشدی، دیدار قیامته قالاجاق. آمما بو گلین چیخیرمیش ائله. اودور کی، ناراحت اولدو. شاه اسماعیل اوزونو توتوب گل‌گذارا، اورادا بو سؤزلری دئییر. یئر گؤزل ای قارغین، یئر گؤزل ای قارغین، ائله‌یه‌مم من سنی یامان آمّان. یئرین یایلاق اولسون، یوردون آران یار. آل گئتسین ای گؤیه، ال آلییاجاق باتاسان، مدد الله. آرتیق اولسون مرکبدن قاران یار. ای، آرتیق اولسون مرکبدن قاران یار. یئری گؤزل، قارغیییرام من سنی. یئرین یایلاق اولسون، یوردون آران یار. آل گئیه‌سن، گؤیه یاسا باتاسان. آرتیق اولسون مرکبدن قاران یار. دوباره.